كمل لهم تخاطرنا channel أخلي أبتي مكالي حجينا لما عملت أنت تيوري ناي باريتوز بهالناي إيطاليان ساينتست حزي مسئ زلخو أنت تقولت تيوري of the vital few ويكا كل حسب نايتهم وحدات جنكا أورا مالتها وحدات جنكا عبي إمباكت زلو عبي سلوا زلو ما بتقرني أخذ بالكلا حجينا أبنت رأي أبي هوت مالتي كل تعين السبات هالو قال يوم بزح دسعرو بزح زهالكو بزحنا بتلا على تحت نزبلو قلنا ما جرش أنا أبرم زي ما حي سوات تاريخه حتى what's wrong نهاية سعر كاي كون انقلب الجي جلسب قال كنت هاي انتهي كبر تريو وحدات من قصاصات غيرو قال نتي تنكف ابيلش عاب نجر كسرح تريو حجي املاخي حق زوي كان خصو مس فلطس مجاجر تعتع ابيلس غيروا ادليا خوينات له قالت بل حجي ناي باريتو برينسيبل نزي ابو غبيات ملسا ويكا كل حساب 8 بلا 10 تبال تيور اوف 80 اوفر 20 تبال انتي تقند علامه انتايم ወይ ተቀንድ መልእኽቲ ኣብ ህይወት ምንቅስቃስካ ወይ ካ ኣብ ህይወት ክትንቀሳቀስ ከለኻ ውሕዳት ኣለው ውሕዳት ምንቅስቃሳት ግን ከ ዓቢ ኢምፓክት ዓቢ ጽልዋ ዝሕድሩልካ ምንቅስቃሳት ኣለው ካብ ትገብሮ ማለት እዩ ያ ጅገለ ሰባት ኣለው ብምህላኽ ኣፍራይነት ዝዕቅኑ ገለ ሰባት ካለውካ ብውጽኢት ኣፍራይነት ዝዕቅኑ ሕጂ ነቶም ብውጽኢት ኣፍራይነት ዝዕቅኑ ዕድለኛት ትብሎም ማለት እዩ ሰብ ማለት ብኸም እዩ ዝገልጾም ነቶም ብምህላኽ ዘብሉኻ ጻዕራም ይግና ይኮነሉና ሃበቶን ገለገለብል እጅና ፓሬቶ ፕሪንሲፕል ነዚያ በጣም ያትምልሳ ቲዮሪ ኦፍ 80 ኦቨር 20 ናብነት ብዱካን ክምሰለልኩም መታን ክትርዳና ናብነት ኣብ ዱካን ዘለውኻ አይተምስ 10 ሚእታዊት ካብቶም ኣብ ዱካን ዘለዎ ንብረት 80 ሚእታዊት ናይ መክሰብካ ኸኦም ይዝመጽእ ካብቶም 10 ሚእታዊት 80 ሚእታዊት ናይ መክሰብካ ኸኦም ይዝመጽእ ሰራሕተኛታት ተለምኻሞ 100 ተኾይኖም ብ100 ሕሰብ ሕጂ እቶም 10 مئتاوت ناي سرحتنيات كا 8 مئتاوت فريات يفريو وتم 8 مئتاوت ناي سرحتنيات كا جن 10 مئتاوت فريات يفريو على اليوم حجينتهم 10 مئتاوت ناي سرحتنيات كا 8 مئتاوت افراينت زهو بخازلو كم سبون كم منقسقاس كا ማለት ሰብ ብዙሕ እንቀሳቀስ ዘይሰልጦ ንምንታዩ ነቶም 10 مئتاوت ናይ መንቀሳቀሳቱ ወይ ከዓ ናይ ዕቤቱ ምክንያት ዝኾኑ መንቀሳቀሳት የለልዮም ስለዚ የለይ ማለት እዩ ሰብ ዘይሰልጦ እቲ ድሰልጦ ብኸመይ እንታይ ክንቀሳቀስ ከም ዘለዎ እቶም መንቀሳቀስ አይነት መንቀሳቀሳት እዮም ወይ አይነት አክቲቪቲስ እዮም ንዑ ሪዛልት ዘምጽሉ ስለዚ ፈልጥ ብኸም ይጅ ሰብ ዕድለኛን ዘይዕድለኛን ዝባሃል በቲ እቲ ዕድለኛ ዝባሃል እንታይ ገይሩ እንታይ ውጽኢት የምጽእ ፈልጥ እዩ ስለዚ ውሕዳት ካብ ጉይ መዓልቲ ክሳድ መዓልቲ ዝባሃል ኣብ ትግርኛ ዚያታይ ማለት ያ ካብ ሰይልካ ብዙሕ መንቀሳቀስ ትገብርሲ ነቶም ውጽኢት ዘምጽልካ መንቀሳቀሳት ወይ ውጽኢት ዘምጽልካ ስራሓት ኣለሊኻ ኣቆም ኣድህብ ማለት ዕድመናይ ወዲ ሰብ ሓጺር እዩ دحدا بموجاي راح تسلطنيلكا نو اي سلطكاني بموجاي انت دا ميلا زلو غواي انت دا غوي خايد سلطكا دحدا ابدوكان زنت نامن 8 مئتاوت ناي قحتكاسي 10% بروفيت راح يدمص 10 مئتاوت ناي قحتكا ግን 80% يزمص ግን 80 مئتاوت قحت زلو ملو نت دوكان حزلكالو which is ዋጋ ዘይብሉ ምናልባት ሸይጥ ከሆነ ግን ፕሮፊታቢሊቲ ወይ ከመክሰብ ይብሉ ማለት ቦታ ግን حزلكالو سرحتنيات ونعو مديب كالو لخا إلكتريك يهل كالو تلفون يهل كالو كراي جزخا أبزح كالو معاد جيل كالو بروفيت كنا يمسأل كان له 8 مئتاوسي 10 مئتاوي بروفيتابيليتي رايزلو نتسبون ببيني خاطري تجبرنا أبنسي دكان تلي كا سبلايرز الله نعم أو حدا مسؤول كا بانز مسؤول كا سامنا مسؤول كا معاد له جن كابتن 100 سبلايرز توم 10 سبلايرز رايم زود لي خا because مخنياتو ساتهم يوم نت 8 مئتاوت نايتنات كمخسب مخنيات زخونو مساتهم استراتيجيك ريليشنشيب تقبرنا ابنت تحجزهم وي لقاح تهبهم وي قال نجر بارتنرشيب تهب وي تريننج تهبهم مالتي نخلهم حد عينه تريد تقوروا ما يتخلينها مخنياتو كلاتهم نتنات كمخسب حد عينه بركوتي بلهم تم 10 مئتاوت رايهم 8 مئتاوت بركوتو زلوهم مالتي كم خاب هيوتك خا عروخ اللوخه 10 عروخ تليم خاص وتم كلت عروخهم نتنات كا بوزيتيف صلوا زلوهم ويون نيجاتيف صلوان كلهم خل anyways صلوا زلوهم عروخ تخاص كابتم 10 توم كلتهم عبد صلوا زلوهم منهم جاتهم كتلليم كتكل لك هيوتكم يا ناي كولل زبل كان منقسقاس زبزحكا ناي سلاز دخنكا ديكونس انتاي دا نتوم دخيمكاس بطعم وصي زمصلكا نغرات كتلليم كلها خاطعوت صنيلكم سلسمعوني بطعم يمسجن ثانك يو